وضرب الله مثلا رجلين أحدهما أبكم لا يقدر على شيء وهو كل على مولاه أينما يوجهه لا يأت بخير هل يستوي هو ومن يأمر بالعدل وهو على صراط مستقيم۔ و بیان کنت اللہ درورا دو مردمے، چہ آیاں یکے گنگے، جوازے نیست پہ ہچا و آ ڈلے وتی واجہ سرا۔ ہر کجا کہ آئیا واجہ دیم بدنت، آ خیر وشی نیاری۔ آیا برابر بیت کننت؟ اے و ہما کہ انصاف حکما دنت و آ تچکیں راہ سرا انت۔ بزاں ہنچو کہ ہمے گنگ کہ آئی تہا ہچ خیر مان نیست و اشیا آ مردم دیما ہچ بستارے نیست کہ آ ہبر کنت، پدا ہبر ہوں انصاف ء و جندے ہم تچکیں راہ سرا انت۔ بزاں چو جوانیں صفت ء پر انت، ہمے پیما اے ردیں معبود کہ مردم اشانی بندگی ء عبادت ء کننت، اے اللہ ء دیما ہچ بستارے نداراں۔ ہنچو کہ آ برابر بیت نہ کننت، ہمے پیما اللہ و ردیں معبود برابر بیت نہ کناں۔